آؤ۔ اے شہید علیم جان گاڑی، اے شہید علیم جان گاڑی، اے قاتل انت، اے جاگہ ہمیں ما گپتا۔ اے مرکزی ملزمین ایں، مین داودار ہمیش ایں مرد ایں۔ اے ہما جاگہ کہ علیمی جتا، گاڑی زرتا شتا، اے ہما جاگہ میں مرد گپتا، آورتا ہمیدا، و آ دو نفران دگہ گون انت گوں، اے مند بلوچ آباد ہے، بلوچ آباد ہے۔ بلوچ آباد ہے۔ چمودا پیداک۔ مسترین دوست دو چی، چی شومی۔ مادر چود علیمے چین دشمن ایں، طاقت داودار ایں۔ کہ کلام بھی شتریں۔ اچھا، ایشی شتا اودا گاڑی نٹ مٹی بناتا، پدا واپس پیداک کہ ما ایشن چارگا روگا، ما ڈیک داتا را گاڑی ما پجاو ما گپتا ہے۔ اے گاڑی علی شہید علی جان گاڑی، علی میں گاڑی۔ گپتگان دوست ہمیشہ۔ مارا ہمیشہ گون روگانے او پدا بارے چارے چی بی چی نبی۔ گڑا اے وتی گپاں جان نا۔ تو وتی گپاں بجن۔ تو گپ جا۔ تو گپ جا۔ کجا نشتگے تو وتی گپاں جا، کجا نشتگے؟ کجا نشتے، چطور گاڑی کو چون کو؟ راسکا نشتگا۔ وتی سر پورے ڈیٹیل بگوش۔ ترون ترون دابر کن۔ کئی چوکے؟ عبداللہ۔ راسکا کجا بازارا؟ امام آباد۔ امام آباد۔ اے اولی چکر تو اے کار کتا پیسرا کتا؟ پیسرا بری غلطی کتا۔ دومی چکر ایں۔ آ مرد کشتگو؟ اے نا۔ ہاں۔ ہمیں وتی مرد میں۔ ہاں۔ ادا تو چتے کوئی گاڑی تے بو؟ اے گاڑی دا ایرا۔ ہاں۔ ما پدا مشکر نٹ چی کاشگا تنے گو، ادا وپتگ ما یار نکو گاڑی چرا وپتا۔ گاڑی چیرا وپتا؟ ہاں، ما سلپ جا گاڑی لگت بی۔ ہاں۔ ما یار نکو۔ چتے یار نکو تو مردم لگن چی دورے رو۔ یار نکو گاڑی نچارے پشتا دیما مردم۔ چابی تو وقت کشتے گاڑی مانتا۔ گاڑی مانتا چابی۔ گاڑی چابی تو کا مانتا؟ ہاں۔ ہاں، گاڑی تو کا مانا چابی؟ ہاں۔ تو نچارے مردمی چیزی انچو جنے او روے۔ ادا تو گاڑی والا ہی جو ناٹے جو کتا، 12 پیچھے پولیس گاڑی والا ہی ٹیم 2 بج بوتا، ساعت 2 بوتا۔ نہ ترا جستی کنا، ادا شوے گاڑی کا، ادا بڑا شارے شارے گاڑی ما بزور نے بروئیں گاڑی مردم پیچھے نے بکشے۔ ہاں؟ میں ملک تا اتکگے چوشیں کار کنے۔ بس برنے، برنے۔ سوار۔